On est très fiers de présenter notre 8e édition du Festival du film européen. Cette année-là, on va présenter 14 films qui viennent de 14 pays différents. On est aussi présent dans 3 autres villes, dans les cinémathèques, pas uniquement à Alger, mais aussi à Annaba, à Oran et à Béjaïa. 19 سفارات بلدان الاتحاد الاوروبي في الجزائر وحنا نخدموا دائما معاهم باش نقدروا نقدموا برنامج ليمثل كل البلدان الاوروبيه. يعني بعثة الاتحاد الاوروبي دائما عندها صفتها هي انها تقدر تجمع البلدان وكل واحد يقدم الفيلم اللي يقدر يمثل بلاده بالصفه الاحسن. هناك ايضا ورشات تكوينيه دي ماستر كلاس لاضافه الى هذه الطبعه اللي كانوا عبر الولايات اللي راهي موجوده ايضا على مستوى وهران و عنابة وبجاية والعاصمة بورشتين لمخرجين أجانب أيضا.